ئۆزىمىزنى قۇتۇلدۇرۇشتا پايدىلىنىشقا بولىدىغان قانداق يوللار بار؟ ئاپتورى: ئەركىن سىدىق. يەتتىنچى، خەلقئارا سەھنىلەردىكى خاتا تەشۋىقاتلارنى پاش قىلىش ۋە تۈزىتىش. بۇ قىسىمدا يازىدىغىنىم كىتابتىن ئېلىنغان مەزمۇن ئەمەس. ھازىر خەلقئارا سەھنىلەرگە چىقىۋاتقان ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك تەشۋىقاتلارنى چوڭ جەھەتتىن مۇنداق ئىككى كاتېگورىيەگە ئايرىش مۇمكىن. بىرىنچىسى، ھەققانىيەت تەرەپتە تۇرمايدىغان، خىتايدىن پۇل ئېلىپ، رەزىل خىتاي ھاكىمىيىتى ئۈچۈن ئىشلەيدىغان شەخس ۋە كوللېكتىپ ئاپپاراتلارنىڭ تەشۋىقاتلىرى. ئىككىنچى، ھەققانىيەت ۋە ئادالەت تەرەپتە تۇرىدىغان، ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلىدىغان شەخس ۋە كوللېكتىپ ئاپپاراتلارنىڭ تەشۋىقاتلىرى. بىرىنچى كاتېگورىيەدىكى زىيانلىق تەشۋىقات قايسى دەرىجىدە ئېغىر ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن تۆۋەندىكىلەرگە قاراپ باقساق كۇپايە. 2015-يىلى نەشر قىلىنغان «100 يىللىق مارافون» دېگەن كىتابنىڭ ئۇيغۇر پروجېكتى فوندى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ نەشر قىلدۇرغان نۇسخىسىنىڭ 115-بېتىدە مۇنداق دېيىلگەن: لى خانىم بىزگە يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆز سىياسىتىگە قارشى تەنقىدلەرنى قانداق كۆزىتىپ تۇرىدىغانلىقى ۋە ئۇ تەنقىدلەرنى قانداق باستۇرۇشقا ئۇرۇنىدىغانلىقى توغرىسىدا سۆزلەپ بەردى. ئۇنىڭ دېيىشىچە، قاتتىق قوللار بىلەن مۆتىدىللەر دائىملا ئالاھىدە ئۇچۇرلارنى ئوتتۇرىغا چىقىرىش توغرۇلۇق بىر-بىرى بىلەن جاڭجاللىشىپ تۇرىدىكەن. بۇ ھال ئاق ئەپەندى بىزگە تەمىنلىگەن ئۇچۇر بىلەن ئوخشاش بولۇپ چىقتى. ئاق ئەپەندى خىتاي قاتتىق قوللىرىنىڭ 1980-يىللاردا خىتاي كومپارتىيەسى تەشۋىقات ئىشخانىسىنى كونتروللۇقىدا تۇتقانلىقىنى، ئامېرىكىنى خىتاي خەلقىگە قايسى دەرىجىدە سەت كۆرسىتىش توغرۇلۇق مۆتىدىللەر بىلەن جاڭجاللاشقانلىقىنى، ئۇلار ئۆزلىرىنىڭ چەت ئەلدە تۇرۇشلۇق باش ئەلچىلىرىدىن، ھەتتا خىتاينىڭ ئىستىخبارات ئورگانلىرىدىن تەنقىدىي پىكىر تاپشۇرۇۋالىدىغانلىقىنى، شۇنداق قىلىپ ئۇچۇرلارنى تەنقىدىي پىكىرگە قارىتا ئۆزگەرتكەنلىكىنى بىزگە ئاشكارىلىغان ئىدى. لى خانىم بۇ خىزمەتكە يىلىغا 12 مىليارد دوللار خىراجەت ئاجرىتىلغانلىقىنى، شۇنداقلا بۇ خىزمەت خىتاي سىياسىي بيۇرو دائىمىي كومىتېتىنىڭ باشچىلىقى ئاستىدا ئېلىپ بېرىلىدىغانلىقىنى، ئۇلارنىڭ بېيجىڭدىكى مەخپىي ئىشخانىسىدا ھەپتىدە بىر قېتىم ئۇچرىشىپ تۇرىدىغانلىقىنى، خىزمەتنىڭ كۆپ قىسمى خىتايدىكى گېزىتلەرنى، تېلېۋىزور پروگراممىلىرىنى، شۇنداقلا چەت ئەلدە نەشر قىلىنىدىغان ژۇرناللارنى ھەمدە دۆلەت ئىچى ئىنتېرنېت ساھەسىنى كونترول قىلىدىغان تەشۋىقات سىستېمىسى تەرىپىدىن ئوتتۇرىغا چىقىرىلىدىغان ئۇچۇرلارنى يارىتىشقا قارىتىلىدىغانلىقىنى ئېيتىپ بەردى. بۇ خىزمەتنىڭ تەركىبىي قىسىملىرى ئىچىدە پارتىيە مەركىزىي بىناسى بار كوچىنىڭ يەنە بىر تەرىپىگە جايلاشقان بىر مەخپىي ئىدارە بار بولۇپ، ئۇ ئىدارىنىڭ باش شتابىدا 1000 خىزمەتچى ئىشلەيدىكەن. ئالدىنقى سەپ بىرلەشمە خىزمەت باشقارمىسى دەپ ئاتىلىدىغان بۇ ئورگان ئۆز ئالدىغا ئاخبارات توپلاش ۋە ئۇنى ئانالىز قىلىش ئىقتىدارىغا ئىگە ئىكەن. دېمەك، خىتاي ھۆكۈمىتى خەلقئارالىق جامائەت پىكىرلىرىنى كونترول قىلىش، يالغان ئۇچۇر تارقىتىپ دۇنيانى ئالداش ۋە دۇنيانى ئۆزى ئۈچۈن خىزمەت قىلدۇرۇش جەھەتتە 2010-يىللىرىلا ھەر يىلدا 12 مىليارد دوللار پۇل خەجلەشنى باشلىۋەتكەنكەن. شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرلار ھەققىدە خاتا ئۇچۇر تارقىتىش ۋە چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى پارچىلاش ئۈچۈن خەجلەيدىغان پۇللار ئەنە شۇ پۇلنىڭ بىر قىسمى دېسەك، مېنىڭچە خاتالاشمايمىز. خىتاي ھۆكۈمىتى يۇقىرىقىدەك بىر چوڭ قوشۇن ۋە ناھايىتى كۆپ پۇلغا تايىنىپ ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇرغا قارشى يالغان تەشۋىقاتقا چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ تولۇق تاقابىل تۇرالىشى مۇمكىن ئەمەس. ئەمما ئىمكانىيىتى بار قېرىنداشلار ئۇ جەھەتتە ئىش ئېلىپ بارسا، ئۇ بىز ئۈچۈن ناھايىتىمۇ پايدىلىق، ئەلۋەتتە. ئەمما چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ئىككىنچى كاتېگورىيەدىكى خاتا تەشۋىقاتلارنى پاش قىلىش ۋە ئۇلارنى تۈزىتىش ئىمكانىيىتى پۈتۈنلەي بار. ئۇنىڭغا ئانچە كۆپ پۇلمۇ كەتمەيدۇ. پەقەت مىللەت ئۈچۈن خىزمەت قىلىش نىيىتى، ئىرادىسى ۋە ئۆزىنى ئاتاش روھى بار، ئىنگلىز تىلىنى پۇختا بىلىدىغان، سىياسەتتىن يېتەرلىك دەرىجىدە خەۋىرى بار بىر ئۇيغۇر كۈرەش قوشۇنى بولسىلا يېتەرلىك. مەن ئالدى بىلەن ئىككىنچى كاتېگورىيەدىكى بىزگە زىيانلىق بىر ئىشنى بىر مىسال سۈپىتىدە بايان قىلىپ ئۆتەي. ئۆتكەن يىل، يەنى 2022-يىلى ئاۋسترالىيە دۆلەت ئۇنىۋېرسىتېتى «شىنجاڭنىڭ نۆلىنچى يىلى» ناملىق بىر كىتابنى نەشر قىلدى. بۇ كىتابنىڭ باش مۇھەررىرلىرىنىڭ بەزىلىرىنى مەن ياخشى بىلىدىغان بولۇپ، ئۇنىڭ بىلەن بۇرۇن كۆرۈشۈپ ۋە سۆھبەتلىشىپ باققان. ئۇ كىشى ئۇيغۇرغا چىن يۈرىكىدىن كۆيىدىغان بىر زات بولۇپ، كىتابتىكى بىر قانچە ماقالىنى ئۇ ئۆزى يېزىپتۇ. مەن ئۇ كىتابنىڭ مۇقەددىمە ۋە كىرىش سۆز قىسىملىرىنى تولۇق ئوقۇپ چىقتىم. مۇقەددىمە قىسمى ناھايىتى ئىلمىي، ئادىل ۋە ئۇنىۋېرسال يېزىلىپتۇ. كىرىش سۆز قىسمىنى باش مۇھەررىرلەر يازغان بولۇپ، ئۇنىڭدىكى كۆپىنچە مەزمۇنلارمۇ ياخشى يېزىلىپتۇ، ئەمما بىر يەردە ئېغىر خاتالىق بار ئىكەن. ئۇ خاتالىق بار يېرىدە مۇنداق دېيىلگەن، يەنى سۆزمۇ سۆز تەرجىمىسى ئەمەس، ئاساسىي مەزمۇنى. مەن ماقالىنىڭ مۇشۇ قىسمىنىڭ ئاخىرىغا مەزكۇر ئىنگلىزچە مەزمۇننى ئەينەن قوشۇپ قويدۇم. ئۇيغۇر ۋەتىنىگە قايتىدىن ئىسىم قويۇشتا ئاۋازىنى ئەڭ كۈچلۈك چىقىرىۋاتقانلار شىمالىي ئامېرىكا ۋە ياۋروپادىكى ئۇيغۇر لوببىچى تەشكىلاتلار بولۇپ، ئۇلار ۋەتىنى ئۈچۈن 1930- ۋە 1940-يىللىرى قۇرۇلغان دۆلىتىنىڭ شەرقىي تۈركىستان دېگەن ئىسمىنى ئەسلىگە كەلتۈرۈشنى ئىستەيدۇ. ئەمما شەرقىي تۈركىستان دېگەن ئىسىم ئۈچۈن لوببىچىلىق قىلىۋاتقان پائالىيەتچىلەرنىڭ مۇتلەق كۆپ قىسمى پەقەت ئۇيغۇرلاردىنلا تەركىب تاپقان بولۇپ، ئۇلار بىر خىل ئوڭ قانات ئېتنو مىللەتچىلىرىگىلا مۇراجىئەت قىلىپ، دېموكراتىيەنى ۋە مۇستەملىكىدىن قۇتۇلۇشنى ئىستەيدىغان باشقا مىللەتلەرنى ئۆز ئىچىگە ئالمايۋاتقاندەك بىلىندى. شۇڭلاشقا بىز شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى ئىشلەتمەسلىكنى قارار قىلدۇق. ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستان دېگەن ئىسىم خىتاي مېدىيەلىرىدە سۈرىيە ۋە پاكىستاندا ئىش ئېلىپ بېرىۋاتقان زوراۋان كۈچلەرگە باغلاپ قويۇلغان بولۇپ، ئۇ كۆپلىگەن ئۇيغۇر ئەمەس مىللەت كىشىلىرى ۋە خىتاي پۇقرالىرىنىڭ خىتاي دۆلىتىنىڭ غەربىي شىمال قىسمىدىكى زۇلۇمغا ئۇچرىغان خەلقلەر بىلەن بىر سەپتە تۇرۇپ، ئۇلارنىڭ زۇلۇمغا قارشى كۈرەشلىرىنى قوللىشىغا توسالغۇ بولۇپ قالىدۇ. شۇڭلاشقا بىز بۇ زېمىننىڭ مۇستەملىكە ئىسمى شىنجاڭنى ئىشلەتتۇق. مەن يەنە چۈشەندۈرۈپ ئولتۇرمىساممۇ، بىر نورمال ئەقىل ئىگىسى يۇقىرىقى بايانلارنىڭ ئۇيغۇرلار ئۈچۈن نېمىدىن دېرەك بېرىدىغانلىقىنى، دۇنياغا قانداق خاتا مەلۇمات بېرىدىغانلىقىنى ھېس قىلالايدۇ. تارىختىكى ئۇيغۇرلار شەرقىي تۈركىستاننىڭ ئىگىسى بولغان بارلىق تۈركىي مىللەتلەرنى ئۆز ئىچىگە ئالسۇن دەپ، ۋەتىنىمىزنىڭ ئىسمىنى ئۇيغۇرىستان، ئۇيغۇرىيە ياكى باشقا بىر نەرسە دەپ ئالماي، شەرقىي تۈركىستان دەپ ئاتىغان ئىدى. مەزكۇر كىتابنىڭ باش مۇھەررىرلىرى بولسا بۇ تارىخىي پاكىتنى پۈتۈنلەي بۇرمىلاپ، دۇنياغا خاتا ئۇچۇر يەتكۈزگەن. شۇڭلاشقا، 2022-يىلى 9-دېكابىر كۈنى ئامېرىكا پايتەختى ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ئىرقىي قىرغىنچىلىق داۋام قىلىۋاتقاندا، ئۇيغۇر مەدەنىيىتىنى قوغداش ھەققىدىكى خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا سۆزگە چىققان دوكتور ئادرىيان زېنس يۇقىرىقى ئەھۋاللارنى تىلغا ئېلىپ، يۇقىرىقى مەزمۇنلارغا قاتتىق نارازى بولۇپ، ئۇيغۇرلار ئۆز بېشىدىن ئۆتكۈزگەن مۇشۇنىڭغا ئوخشاش تارىخىي ۋەقەلەرنى دۇنياغا چۈشەندۈرۈش ئىشىنى باشقا مىللەت كىشىلىرى ئەمەس، ئۇيغۇرلار ئۆزلىرى قىلىشى كېرەك. ئۇيغۇرلار ئىچىدىكى زىيالىيلار بىتەرەپ مەيدان تۇتقان ۋە ئىلمىي ئۇسۇل قوللانغان ئاساستا ئۆزىنىڭ تارىخىنى ۋە ھازىرقى ھالىتىنى دۇنياغا ئۆزلىرى سۆزلىشى كېرەك. ئۇنداق قىلمىغاندا، ئۇيغۇرلار تارتىدىغان زىيانلار ئىنتايىن ئېغىر بولىدۇ، دېدى. مەن شىنجاڭنىڭ نۆلىنچى يىلى دېگەن كىتابتىن بۇرۇن خەۋەر تاپمىغان بولۇپ، ئاشۇنداق بىر كىتابنىڭ بارلىقى ۋە ئۇنىڭدا يۇقىرىقىدەك ئېغىر مەسىلە سادىر بولغانلىقىنى دوكتور ئادرىيان زېنسنىڭ سۆزىدىن ئاڭلىغاندىن كېيىن ئاندىن بىلدىم. شۇنىڭ بىلەن دوكتور ئادرىيان زېنستىن مەزكۇر كىتابنىڭ تور ئادرېسىنى ئېلىپ، ئۇنىڭ باش قىسمىنى ئوقۇپ چىقتىم. ھازىر دۇنيادا بۇنىڭغا ئوخشاش ئىشلار خېلى كۆپ ساندا يۈز بېرىۋاتقان بولۇشى مۇمكىن. ئۇيغۇرلارغا نىسبەتەن ئېيتقاندا، مىللەت ئۈچۈن خالىسانە خىزمەت قىلىپ، مىللەت ئۈچۈن پىدائىي بولۇپ خىزمەت قىلىپ، شۇ يولدا ھەر خىل ئىجتىمائىي ۋە ھەل قىلغۇچ تۆھپىلەرنى يارىتىش پۇرسەتلىرى ناھايىتىمۇ كۆپ. ئۇنداق پۇرسەتلەرنى ئۇيغۇر ئۆز ئىچىدە تالىشىپ ئولتۇرۇشنىڭمۇ ھاجىتى يوق. ئۇنداق پۇرسەتلەر چەت ئەلدىكى بارلىق ئۇيغۇرلارغا يېتىپ ئېشىپمۇ قالىدۇ. يۇقىرىقىدەك خەلقئارا سەھنىلەردىكى ئىككىنچى كاتېگورىيەدىكى ياخشى كىشىلەر سادىر قىلغان خاتا تەشۋىقاتلارنى دۇنيا خەلقىگە كۆرسىتىپ بېرىش ۋە مۇمكىن بولسا ئۇلارنى تۈزىتىپ بېرىش چەت ئەلدىكى ئۇيغۇرلار ھازىر قىلىشقا تېگىشلىك ئەڭ مۇھىم ئىشلارنىڭ بىرى. ئۇ ئۆزىمىزنى خىتاي زۇلۇمىدىن قۇتۇلدۇرۇشتا قىلمىساق بولمايدىغان مۇھىم ئىشلارنىڭمۇ بىرى. شىنجاڭنىڭ 0-يىلى دېگەن كىتابنىڭ مۇھەررىرلىرىدىن بىرى 2019-يىلى لوس ئانژېلېستىكى كالىفورنىيە ئۇنىۋېرسىتېتىغا كېلىپ، ئۇيغۇر پاجىئەسى ھەققىدە ئۆتكۈزۈلگەن بىر لېكسىيە يىغىنىدا سۆزلىگۈچىلەرنىڭ بىرى بولغان بولۇپ، ئۇ يىغىنغا مەنمۇ بارغان. ئۇ كىشى ئۆز نۇتقىدا، خىتاي 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنى لاگېرلارغا سولىدى، دېدى. مەن يىغىندىن كېيىن ئۇنىڭ بىلەن ئايرىم پاراڭلاشقاندا، مەن ئۇنىڭدىن، يېقىندا ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ بىر ئەمەلدارىمۇ لاگېرلارغا سولانغان ئۇيغۇرلارنىڭ سانىنى 3 مىليونغا يېقىن دېدى. ھەقىقىي سان ئۇنىڭدىنمۇ كۆپ. سىز نېمىشقا ھېچ بولمىغاندا 3 مىليون دەپ ئالمايسىز؟ دەپ سورىدىم. ئۇ ماڭا مۇنداق دەپ جاۋاب بەردى. ئۇيغۇرلار دۇچ كەلگەن پاجىئە ھەقىقەتەنمۇ ئېغىر. ئەمما مۇخبىرلىق نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، 1 مىليونمۇ ئىنتايىن چوڭ سان بولۇپ، ئۇ ساننىڭ ئوينايدىغان رولى 3 مىليون بىلەن ئاساسەن ئوخشىشىپ كېتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئەگەر مەن 3 مىليون دېسەم، خىتاي ھۆكۈمىتى مېنى ئاسانلا يالغانچىغا چىقىرىپ، مېنىڭ نوپۇزۇمغا تەسىر يېتىدۇ. مەن بۇ سۆزدىن مۇنداق بىر ھەقىقەتنى چۈشەندىم. ئۇيغۇرلارغا باشقىلار ئىگە بولۇپ ئوتتۇرىغا چىقمايدىكەن. ئۇلار ئۈچۈن نوپۇزىنى ساقلاش ھەقىقەتنى سۆزلەشتىن ئۈستۈن تۇرىدىكەن. مەن 2014-يىلدىن بۇيان 9 مىليوندەك ئۇيغۇر شەرقىي تۈركىستان جەمئىيىتىدىن غايىب بولدى. ئۇلاردىن 1 مىليوندىن كۆپ ئادەم ئۆلتۈرۈلدى ياكى ئۆلۈپ كەتتى دېگەن گەپنى ئىنگلىزچە تىۋىتتېرىمدا، ئىنگلىزچە سۆھبەت ۋە لېكسىيەلەردە، ئىنگلىزچە چوڭ مېدىيالاردا سۆزلىگەندە دەپ كېلىۋاتقىنىمغا بىر قانچە يىل بولدى. مېنىڭ يېقىن دوستلىرىم ئىچىدىمۇ، ئەركىن ئاكا، خەلقئارا قوبۇل قىلمايدىغان ئۇنداق سانلارنى دەۋەرسىڭىز، سىزنىڭ ئىناۋىتىڭىز ۋە نوپۇزىڭىزغا يامان تەسىر ئېلىپ كېلىدۇ دېگەنلەرمۇ بولدى. مەن ئۇنداق دوستلىرىمغا، مىللەتكە پايدا ئېلىپ كېلەلمەيدىغان، مىللەتكە ئەسقاتمايدىغان ئىناۋەت، نوپۇز ۋە شەرەپلەرنىڭ ماڭا كېرىكى يوق. مەن ئىشلەتكەن سانلارنىڭ ھەممىسىنىڭ مەنبەسى بار. ئۇلار ۋەتەندىن كەلگەن. مەن توقۇپ چىققان سانلار ئەمەس. ئۇلار ۋەتەندىكىلەرنىڭ ماڭا بەرگەن ئامانىتى. ئۇنى خەلقئارا سەھنىلەردە ئوتتۇرىغا چىقىرىش مېنىڭ مەسئۇلىيىتىم، دەپ جاۋاب بەردىم. قىسقىسى، مىللىتىمىزگە بىز ئۇيغۇرلار ئۆزىمىز ئىگە چىقىشىمىز كېرەك. باشقىلار ھەرگىزمۇ ئۇيغۇر مەنپەئەتىنى ئۆز مەنپەئەتىدىن ئۈستۈن ئورۇنغا قويمايدۇ. داۋامى بار. 2023-يىلى 8-يانۋار.